السلام علیکم۔ مکران point production. Oh no. Headmaster Sahib is coming. سلام۔ ہاں، تو اسکول دیشے تو آنگو تو چپراسی اور بریک جاؤں تو کب تک۔ Oh my God. میں دیوگا ہوتی اسکول کرا مارو۔ اسکول موبائل دکان پیکج بے چمروز۔ موبائل گوشا مکا، ترا تو شومے دیما گو۔ زانتی من وڑے صاحبی پیدا تو پیسرا دا بوجتا تھے۔ واہ، واہ۔ تو نامے نششتگی سرگا جا۔ تو ایک چیزا یلا دے، تو آلان بدے، تو بلائیں غلطی کاری کتا۔ چی غلطی کار کتا بارے؟ من چوکے نام چولو بوتا تو داخل کتا۔ اسکول تو آورتا تو آورتا داخل کیا؟ ماڑے آپ نہ ورم برو مانگو۔ اڑے آپ ہم دے چامی نششتا پیدا۔ Oh no، اتنی بھی۔ شما من چو چی مکنے، ای چپراسی تو آز تو چون مردمی ہے۔ بلے من چوکے نام داخل، داخل مکا چولو کا پلیز۔ داخل کتا مستر ہوتے۔ جی اے چوشیں چوکیں نام اے چولو، چہ چو وشتریں نام پورے جہان ءَ نے تو نشتہ داخل کتا، داخل چی اے؟ ترا وتی شومیں سرگا تو وزی آورتا کہ داخل کا نام ءَ لازم داخل بی۔ من گو نام چولو کا، من گو داخل کا۔ تو گپا نہ سمجھے نا۔ من نہ تو نہ سمجھتا کہ من پدا ما تیرو واپس اتکگتا۔ کلام بگی مرا رجسٹر توکا داخل کتا۔ ادا چولو بلے۔ واہ، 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 چولو، چولو، چولو is best. چولو کامل داد، ہمیں وڑا توار کو وشتریں۔ ارے ما اسکول داخل کتگاں درستیں چکان نا۔ گڑا درستیں نا تو داخل، داخل درو حاضری دیاں۔ گڑا چولو، کامران داد، وحید، ہمیں وڑا توار کا وڑا داخل توار مکان بسمجھا کمو۔ ترا تی روزوائیں سرگا ہیڈ ماسٹر توے بنا۔ ہائے میں مر گیا۔ ترا نام ہے تو چولو بکن پلیز۔ داخل مگا، داخل ہچ کسی چولو کا۔ ترا تی شومیں سرگا منا کنا ہیڈ ماسٹر بنا تر جواب۔ شر دگہ اسکول مچے من گوشتا تئی کمو روزی کہتے من نزاں کہ پرائیویٹ اسکول مرچا چوشاں نام داخل کنا چولو جاگا۔ کلام بگی پرائیویٹ اسکول ہے، سرکاری ہے۔ Oh no، میری تو لگ گئی۔ 500 کلدار تو وہ داخلہ فیسا۔ وہ سرکاری فیس وہ نہ کی، اے ذرا بیار مرچی۔ رد تو تئی سر شونا شدا۔ من نزاں چو کنا۔ ہمیشہ من واسطہ اولی سرا آپ آرتا داتگی دیونا کہ کسی کے گرم کتگا۔ مرچی من ندیاں۔ راو کا برا نارے مرو پولیس توار کنا۔ پولیس ءَ توار کن، ما میڈم ءَ گوشیں چوک نہ پچ داخل کتا چولو ایں۔ ہاں، کیتر گوشی کہ برے چولو ایں داخل ایں۔ ما وان کمپلینٹ دیاں۔ ما گوشاں نام چولو۔ جمشید پر مووی۔